اهي ڪل ڇٽا. پروپيگنڊا کان متاثر ٿي، ذاڪرن جون ڪوڙيون ڳالهيون ٻڌي، ڪيترا اسان وارا به جنگ نامو پڙهيون اها ئي ڳالهه هنيون ويٺا آهن. مان هڪڙي سني مولويء کان پيو واعظ ٻڌان، چيائين حضرت حسين کي هت تير لڳو ڀئي هت، هي ڄڻ پاڻ بيٺو هو، هت لڳو ڀئي هيترو هيترو اندر ويو هيترو هيترو ٻاهر ويو. صفا اونئن ئي جيئن هو ڪوڙ ٺاهيندا آهن تيئن هي به هڻي پيو. هيترو هيترو تير اندر ويو هجي چي هيترو هيترو ٻاهر هجي. هت لڳو هت نرڙ ۾. پوء سجدو جو ڪرڻو هو نماز جو، پوء هاڻي امام حسين سجدو پيو ڪري اڳيون تير وڃي پيو کپي. سجدو ڪيئن ڪري؟ سجدو تڏهن ٿئي جڏهن زمين تي مٿو رکي نه. صفا جهٽڪي پيا. پوء امام حسين وٺي زور ڏنو. وٺي زور ڏني سڄو تير آرو پار ٽپي ويو ٻاهرون، نيٺ وڃي نرڙ کوڙيائين. ملائڪن کان به رڙيون نڪري. ائين رڳو ڪوڙ. تون بيٺين اتي. هڪڙي ٻئي کان ٻڌم پنهنجن جلسن ۾. هاڻي چيائين علي شير سان گڏ واعظ ئي نه ڪنداسين ڇو توهان جا ڪوڙ جو پڪڙي ٿو. اڙي ڪوڙ ته ڪير به هڻي اهو ڪوڙ آ نه. تنهنجو سني سڏرائي ڪوڙ هڻي ته بس پوء توکي ڇڏي ڏجي. اسان جي اسٽيج ڪوڙن کان پاڪ هوندي هئي. اسان جي اسٽيج تي ڪوڙ هڻي رهندو گند وڌيڪ ٿو ڪرين. هنن کي ته هر ڪو ڪوڙو سمجهندو آ. تون جو هتي ڳالهيون ڪرين ماڻهن جي ليکي سچ ٿو ڳالهائي. ڪوڙ ڪير به هڻي اهو ڪوڙ آ نه. سمجهو ٿا ڪونه ٿا سمجهو. چيائين سائين علي اصغر سائين کي امام حسين جي هٿ ۾ اتي جو تير لڳو هت نڙيء ۾، پوء امام حسين هيئن خون جو ٻڪ ڀريو. ٻڪ ڀريائين. زمين تي هاري پيو پر زمين مان آواز آيو ته مون ڏي نه هارجانء نه ته قيامت تائين سلو نه ڦٽندو. اڳيان ويچارا روئن ويٺا هائي هائي. هن گڏهه کي اها خبر نٿي پئي ته نبي جو خون هاريو. هن زمين تي نبي پاڪ صلي الله عليه وسلم جو خون هاريو. ڪونه زخمي ٿيا پاڻ. پوء زمين سلا ڦٽائڻ ڇڏي ڏنا. اها ئي صفا جيئن هنن جي ڪوڙي ڪهاڻي تيئن هي ٿو ٺاهي. پوء امام حسين چيو ڀلا مٿي اڇليائين آسمان تي. پر آسمان مان آواز آيو سائين هيڏي نه اڇلجانء نه ته وري ڪڏهن بارش نه ايندي. سني مولوي ڇا حال ٿيو آهي توهان جو؟ هيڏي نه اڇلجانء ڀئي نه ته ڀئي اهو خون آسمان تي پڄي وڃي ها پوء وري اوڏانهن بارش نه وسي ها. هي انسانيت؟ مان ٿو پڇان اهو بڪ جو ڀريون بيٺو هو ته ٻاهر ڪاڏي ڪيو آئين؟ ڳالهه آ ڪا دروغ گورا حافظه نه باشد هيڏو ڪوڙ هڻي ٿو ڳالهه وسري ويس ته ٻاهر کنيون بيٺو هو. اڃا جيڪڏهن شهيد ٿيو يا تڙپي پيو انهي مهل ته اڃا وڌيڪ ٻئي هٿ قابو ٿيا نه. انهي مهل ڪيئن بڪ ڀريون بيٺو هيڏي ڪيان ڪين هوڏي ڪيان چئي. پوء چيائين، هيڏانهن زمين چيو، نه اڇلجانء نه ته سلا نه ڦٽندا، آسمان چيو، هيڏي نه اڇلجانء نه ته بارش نه ٿيندي، پوء امام حسين کڻي ائين منهن تي مليو، لا اله الا الله محمد رسول الله. ايڏا ڪوڙ! هي ڇا آهي؟ ڀلا اهو سوچو پاڻ يار، هيئن جو کڻي منهن تي لپ ڀري خون جي ٻڪ ڀري وڃي هاري ته سڄو منهن تي ائين قابو بيهجي ويو، معنيٰ هيٺ قطرو ئي نه ڪريو ني زمين تي. ڇا آهي؟ گهٽ ۾ گهٽ هوشيار ٿي ويهو، اهڙا واعظ نه ٻڌو. ثواب ٿيندو سچ جو، ثواب ٿيندو قرآن جو، ڪوڙ ٻڌڻ جو ڪو ثواب ڪونهي. رهندو گمراهه ٿيندو. واعظ ٿا ڪرايو، پئسا ٿا ڏيو ته سچ ٻڌڻ لاء، قرآن ٻڌڻ لاء ڪين ڪوڙن ٻڌڻ لاء. هدايت جون ڳالهيون سمجهي، سوچي، ٻڌو به، عمل به ڪريو، اپنايو به سهين. باقي ائين مزي خاطر يا سر خاطر يا مڙئي جذباتي ٿيڻ خاطر ڪوڙ ٻڌي ڪري ڪو فائدو نه پوندو. رهندو مسجدن ۾ ڪوڙ هڻي پاڻ به گنهگار ٿيندا، توهان کي به گنهگار ڪندا. ته حضرت حسين رضي الله تعالٰي عنه جي ڳالهه پئي ڪيم، نڪتو ڇو؟ معنيٰ سمجهئين پئي ته اڳين حڪومت جيڪا هلي پئي اها مون کان ڀلي پئي هلي، هن کان ڀلي مان هلائي ويندم. ائين نه؟ پوء جنهن مهل ڏسجي ته حاڪم غلط ٿو حڪومت هلائي ۽ مان هن کان ڀلي هلائي ويندم، جي اها پڪ هجي پاڻ کي، مجتهد کي، اهل کي، فرض ٿي ويندو ته اهو پاڻ نڪري ان جي ڪوشش ڪري. اها حسينيت آهي.